السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي ماڻهوء کي ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي. واهه ڪنهن خوب چيو آهي ماڻهوء کي ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي. اهي رشتا ڪڏهن ڪونه ٽٽندا آهن جن ۾. اهي رشتا ڪڏهن ڪونه ٽٽندا آهن جن ۾ ٻنهي طرفن کان هڪ جيتري نڀائڻ جي چاهت هوندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي. محبت ۾ هڪ پرواهه ئي ته هوندي آهي جيڪا محبت ۾ هڪ پرواهه ئي ته هوندي آهي جيڪا محبوب کي انمول بنائي ڇڏيندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي ماڻهوء کي ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي. محبت جا آساس، محبتن جا آساس لهجا، حقيقتن جا عڪاس لهجا. محبتن جا آساس لهجا، حقيقتن جا عڪاس لهجا. سنڀالجئين فريب آهن، اهو اهڙو مٺاس لهجو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهوء کي ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي، جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي. ڪير ايترو خوبصورت ڪونه هوندو آهي، جيترو ڪير ايترو خوبصورت ڪونه هوندو آهي، جيترو ان جو چاهڻ وارو ان کي بڻائي ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهوء کي ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي، جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي. گلشن پرست گلن سان ته پيار آهي پر. گلشن پرست گلن سان ته پيار آهي پر. ڪنڊن سان به مقرر حد تائين نڀائيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، ماڻهوء کي ڪهڙي شيء ايترو ڪونه بدلائيندي آهي، جيترو گذري ويل اڪيلو سٺي تڪليف آهي.